ہمدان ملک دے اندر چلے ڳئے جنس گھنݨ واسطے۔ کون؟ بایزید بسطامی۔ توڑ پہنچے، جنس؟ انہاں کہے سستی ہے۔ آپ فرمایا ݙیو چا، انہاں کہے چوکھی ہووے۔ آپ فرمایا چار پنج اٹھ دا لݙ ݙیو۔ پنج چار اٹھ لݙ دے دے، بسطام ملک اچ آ ڳئے۔ جیلے بسطام ملک اچ پہنچے، آپ نے فرمایا خلیفہ، انہاں کہے جی۔ آپ فرمایا گودام اچ پلیٹاں، اے ڄٹ وݙے سیاݨے ہوندن، ݙکھیندے کجھ ہن تے ݙیندے کجھ ہن۔ انہاں آکھیا کیا پلٹوں؟ آپ فرمایا جنس پلٹو۔ بالکل توجہ نال۔ اے تاجر لوگ کیویں تجارت کریندے ہن پہلے، جنہاں دے ذکر اڄ ممبراں تے کھڑے تھیندے ہن، انہاں تجارتاں کیتے ہن، اساں ہی تجارتاں کیتیاں۔ اساں کہیں کوں پھٹی بھروا تے ݙیوں، وچ پاݨی رلا تے چا ݙیندے۔ یعنی پھٹی دا وزن تاں ودھسی۔ تے قبر ہے جیڑھا تیری مٹی اتے وزن آسی، اوہی پتہ ہی۔ پٹرول پمپ دے اتے پچھلے والا پمپ، پٹرول پواواں کھڑا تے ہک ڈالا کھڑا ہے، دے تلے پاݨی کھڑا کرے۔ میں اپݨے ڈرائیور کوں آکھیا، میں آکھیا، "اوئے کاکا، ریڈی ایٹر لیک ہے کہ نہیں، واٹر باڈی لیک ہے کہ نہیں، او نہ ہووے ڈرائیور بھرا ہے کہ نہیں، کھڑا نہ ہووے، شودے مزدور لوگ تھیندن۔ حکم آئیں کہ سمجھا چا، تلو گڈی کوں چیک کرے۔" میکوں پیا آہدے، "آپ ونڄو آکھو چا، میں تیری پیسے ݙے ڳیا۔" ڈرائیور پیسے ݙیندا رہیا، میں ول ڈالے والے کول ڳیا، تیری شیشہ کھڑکایا، دھند ہئی پچھلے سال۔ میں ایویں آکھیا، میں کہ، "اوئے کاکا، گڈی تے پاݨی تلے کردا کھڑے۔" ایویں ذری ہک شیشہ ڈاؤن کر ݙے، صوفیا میں چائی کیا وداں۔ ہݨ اتے چھاٹ پاتی، اتے چھاٹ ہوندی نا پیلی رتی، ڈالے دے اتے پاتی۔ میں کہ پتہ نہیں، میکوں پیا آہدے پھرول ہاں۔ یا میں ایویں چھاٹ ہٹائی ہے تاں پھٹی آئی۔ میں کہ ایݙے تاں پھٹی ہے، جݨے ڄٹاں دی جند کوں ودا رونا وچ پاݨی ہے۔ جتھوں شودے دڑے کولوں چاتا ہوسی فیکٹری تک پاݨی کردا ویندے، تہاݙی جند کوں ودا روندا۔ کیا ہے جݨے وزن دا ودھسی؟ اے مسلمان ہی نہیں۔ بندہ آیا میلاد اچ ٻیٹھا ہووے، کھیر اچ پاݨی رلائی ٻیٹھا ہووے، میلاد اچ آوݨ دا فائدہ کیا؟ چیز اچ ملاوٹ کر تے توں ذکر مصطفیٰ سݨے، ݙسا، آقا دا پاک فرمان اے، "من غشنا فلیس منا"، جیڑھا چیز اچ ملاوٹ کرے، میݙی امت اچوں ہی کائے نہیں۔ پیو کوں مندے کر تے میلاد سݨ تے ڳیا ٻیٹھے۔ اوئے تیکوں دین کیا سبق ݙتے؟ میلاد مناوݨا کمال نی، میلاد آلے دی منݨا کمال ہے۔ میلاد ہی منا، پر میلاد میلاد ہی، پر میلاد آلے کوں منا۔ اے چاچا ہݨ صدیق میلاد آلے کوں منیسی ہݨے، ݙکھائے۔ اے میلاد منائی ٻیٹھن۔ جی ہاں، اے میلاد کوں منائی ٻیٹھن۔ ہݨ میلاد آلے کوں منیندے پن اڄ، تہاݙی دعا نال، تہاݙی نگاہ نال۔ اے ہݨ ݙاڑھی رکھیسن۔ ݙاڑھی رکھیسن نا؟ آندے سال ݙاڑھی ٹھپ ݙیوائی ودے ہوون، میݙے کول آون پئے۔ جتی میݙے 20 پروگرام ہن، میں ہکو پروگرام چاچے صدیق دا بھگتے۔ مولوی ودے ہیں، ݙو ݙو نپ ٹھوک تے منویسوں سائیں۔ ایویں نا، آندے سال ٹھپ ہوسی نا۔ صدقے، نعرہ تکبیر، نعرہ رسالت۔ اچھا، ہݨ، اچھا، ڳالھ سݨ بھائی، ہک بھلا چنڳا لڳدے؟ اللہ سائیں جوڑا جوڑا پسند کریندے۔ اچھا، چلو، ہک ݙساؤ چا بھائی، ایݙی اللہ وستی کیڑھی جیڑھی اللہ آباد؟ او تہاکوں اللہ آباد کیتے، اے اللہ دے ناں دا ہک ہے۔ او کوئی ہک ٻیا دا ݙکھاؤ چا جوان۔ جلدی، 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 تکھے، تکھے۔ ہاں، جلدی، جلدی، تکھے، تکھے۔ شاباش، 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 اٹھو۔ ہاں، ݙاڑھی والے نا، ݙاڑھی والے نا، جیڑھے، ہاں، جلدی، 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 جلدی۔ ݙٹھے وے، ݙٹھے وے، میکوں پتہ ہی انہاں دا۔ اے عاشق رسول ہن سارے، صرف چوری والے مجنوں ہن۔ ہک ٻیا، ہک ٻیا جوان، ہک ٻیا جوان۔ نعرہ تکبیر۔ ہاں، جیڑھا اللہ دے ناں دا نام بلند کیتی ٻیٹھے، اوہو کھڑا تھی تے آکھے چا بھائی، اے بھائی ڳالھ میری بݨ ڳئی، بݨ ڳئی، بݨ ڳئی، بݨ ڳئی۔ ہاں، نعرہ تکبیر۔ صدقے تھی ونڄو، ول تاں ترے تھیوݨ لڳ ڳئے۔ یعنی ایندا مطلب ہے نہ بالکل پوری ہوسی، نہ بالکل رگڑویسن، ذری خشخشی کریسن۔ اچھا، چلو، تساں خشخشی والے، تے اے چلو، اے مٹھ والے۔ ہائے، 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 ہائے۔ چس آ ڳئی ہوئے اڄ اللہ دی قسم۔ اے ہے سائیں دے میلاد دی چس۔ پتہ لڳے کہ ہݨ جے اگر تبدیلی آ ڳئی ہے، ایندا مطلب ہے ویڑھے چ سائیں قدم رکھ ݙتے۔ کوشش کریسو نا، کوشش کریسو نا، سائیں دے غلام بݨو، آقا کریم دے تابعدار بݨو، سائیں دے حبدار بݨو، اور جب تک جیوو میݙے سائیں دے ناویں لڳ ونڄو۔ دنیا چ کشا کائنی وے، دنیا جیڑھا رب رزق لکھے انہیں ملݨے، نہ گھٹ نہ ودھ۔ مگر اللہ اگر رزق ݙیوے نا، پر رب دی راہ دے اندر خرچ کیتا کرو۔ چاچو محمد صدیق ماشاءاللہ بڑا پیار کریندن۔ آپ ݙو دفعہ میݙے گھریڑے تے تشریف گھن ڳئن۔ میں ول خدمت چ عرض کیتا، میں کہ 2 توں 4 تک رہساں۔ ول 4 وڄ ڳئی ہے ہݨ۔ ول اڳلے پروگراماں دے ول ایویں۔ جی، پورا ہفتہ ویندے رہیے؟ ݙکھے ݙاڈھے وے۔ چلو، میݙے کول تاں پورا ہفتہ ڳئے وے۔ پورا ہفتہ میݙے کول ویندے رہیے۔ صدقے تھی ونڄے۔ چلو۔ ہیں؟ کیا ہے؟ میں ایݙے آݙے ودا تاں رہنا وا، چاچو صدیق بڑی محبت کریندے میݙے۔ میکوں کہندے ٹائم ݙے چا۔ میں ایں پاسے ودا رہنا پروگرام ہے پہاڑاں والے پاسے۔ ہک بندہ آ کے میکوں پیا آہدے ٹائم the ݙے چا۔ میں کہ حالی ٹائم کائنی۔ میکوں پیا آہدے ورقے ولا جتھاں خالی ہووے اتھاں لکھ چا۔ او کنے دسمبر دے اینڈ which ورقہ ہک خالی ودا، میکوں پیا آہدے لکھ چا۔ او میں کہ محفل کیڑھی شے دی ہے؟ میکوں پیا آہدے میݙی شادی دی ہے۔ او میں کہ شادی والا گھنٹہ نہیں جمدا۔ تے توں ناواں، ݙاہواں، 11واں، ول 12واں، 12ویں دا ہی اینڈ۔ ٻئے سارے ایں ڳݨدن، ول توں دا ایں ڳݨسیں۔ ہک ݙیہاڑ پچھاں ڳݨیندی ہے نا شادی والی۔ میں کہ ول کیویں گزارا تھیسی؟ میکوں پیا آہدے۔ میں کہ یار پہلے توں کہیں کولوں صلاح دا کر، اوں آکھیا اساں سارے صلاح کیتی ودے ہیں۔ میں کہ ول دھی والیں کول تاں پچھ۔ میکوں پیا آہدے دھی والیں کول تریخ گھنݨی سوکھی ہئی۔ دھی والیں کول تریخ گھنݨی سوکھی ہے۔ تے پیر احمد رضا کول تریخ گھنݨی اوکھی۔ توں لکھ چا، میں شادی اتھائیں کرینداں۔ ہیں؟ کوشش کرݨی ہے۔ شادی دے موقع دے تے کنجریاں منجݨیاں۔ ہک ڳالھ اڄ نوجوان کن کھول تے سݨو، جیڑھا شادی دے موقع دے تے کنجری نچیندا ودے، کنجری کون ہے؟ عورت۔ کنجری کون ہے؟ سارے ٻولو، سارے ٻولو، سارے ٻولو، اے سبحان اللہ توں علاوہ لفظ۔ کنجری کون ہے؟ سارے ٻولو ول ݙسے نا۔ کنجری کون ہے؟ عورت معاشرے کتی ناواں نال پکاری ویندی ہے۔ اماں دے ناں نال عورت، دھی دے ناں نال عورت، بھیݨ دے ناں نال عورت، ذال دے ناں نال عورت۔ کیا سمجھ کے نچائی اس؟ ماں سمجھ تے، دھی سمجھ تے، بھیݨ سمجھ تے، ذال سمجھ تے۔ غیرت کتھ ہے؟ جیلے نچاوݨی ہئی ماں کیتی ونڄ۔ ویلا ہی چائی آسی، ݙیہاڑی پوری کیتی آسی، روزی کمتی آسی۔ غیرت بے غیرتی تھی چکی ہے ساݙے مسلماناں دے ویڑھے۔ اڄ اسرائیل بمب کیوں نہ مارے ساکوں؟ غیرت چو مک ڳئی ہے ساݙے ویڑھے۔ ہک دھی خط لکھے، 18 سال دا جوان ٹرے، پچھوں قافلہ ٹر پووے۔ اڄ بمب کھڑے وسدن، غیرت ہی کائنی۔ گھراں وچ جو یہودی وڑ آئن، کتھاں مک ڳئی ساݙی غیرت؟ غیرت دے جنازے نکل ڳئے۔ اڄ وقت ہی وے یہودیاں دی مخالفت کرو۔ اڄ وقت ہی وے یہودیاں کوں اپݨے گھر وچوں کڈھو اور یہودیاں کوں اتنا ساڑو، انہاں کوں پتہ چل ونڄے محمد دے غلام دھرتی تے اڄ ہی جیندے۔ ایک بار اور بھی طیبہ سے فلسطین کو آ، راستہ دیکھتی ہے مسجد اقصیٰ تیرا۔ وآخر دعوانا۔